وعليكم السلام. مرحبا إلياس، صافا كلشي مزيان؟ الحمد لله، الله يبارك فيك. رمضان مبارك سعيد علينا وعليك جميع المسلمين والمسلمات. آمين يا رب العالمين. دونك يسون اللي زوج مازال ما فاقوش ولا؟ احنا والسعيد موجود. كاينين. موجود فاتنا أستاذ رمضان مبارك للجميع. علينا ولكم إن شاء الله، وعشركم مبروكة ورمضان مبارك سعيد إن شاء الله، وتقضيوه بطبيعة الحال فيما يرضي الله إن شاء الله. الله يبارك فيك. بس Alors, الشباب j'ai une question. La dernière fois واش كاين شي واحد فيكم ممكن يقول لي فين حبسنا؟ كيفاش؟ alors la dernière séance بين خدامين دايرين لا سيونس نتاعنا، انا كنهضر، انا جو كخوا بان راه الامور غاديه بخير وعلى خير. من بعد فاش كنهضر حتى لواحد اللحظه كنكتشف بان لابيل مقطوعه، لونغوجيسترومون ما كاينش، لا فيديو ما كايناش، يعني لو بروبليم وبغيت انني غير نحبس لونغوجيسترومون باش يتحبس. دابا عندي ان لونغوجيسترومون مازال ما وصلنيش بوركوا؟ حيت ما بغاش يتحبس ديفينيتيفمون. أستاذ أنا راني نوباش قلت لك الطابلو ما كيبان. نعم. لا، صباح الخير بعد الساعة. السلام عليكم، صباح الخير. دخلتي ملي قلتي كنت الطابلو ما كتهضر كاينش. ما كيبان والو، انت كتشرح لنا هذاك هو اللي قلت لك انا صيفطو لنا في الواتساب منين ما بانش في هاد لابليكاسيون. ما بانش كاع. لا ما بانش. ما شفتو كاع والو. من بعد تقطعت الهضره ديالك وصافي بقينا جالسين كنساينو واش غتدخل ولا لا. أستاذ بصح ما بانش. ايوا داك الساعه كنا كنقولوا لك استاذ ما بانش، كنا كنقولوا لك ما بانش. أستاذ قلنا لك راه المشكل قلنا في انا راه الكونيكسيون. جات 3 مرات ما سمعت. وراه ما سمعتك، يعني صيفط لي ميساج في الواتساب، ندير شي حاجه رياكسيون، انا كنشرح وانت نقول بان الامور ترونكيل وبخير وعلى خير وسي بون، الحصه دايزه مزيان بخير وعلى خير. في الاخر انا كنكتشف بان المهم سيتي سما انيرفي كاع، سما انيرفي لواحد الدرجه اللي هي كبيره بزاف باسكو سي اون بيرت دو طون، perte de temps plus ديال ليفور وديال لينيرجي، وفي الاخر الا كانت داك لو طون اللي ضيعتي وعطى واحد النتيجه ايجابيه ماشي مشكل، في الاخر سي غيان دو تو، سي نيجاتيف. هي غير حنا راه مي ماشي بون دونك الاستاذ. الا رجعت للواتساب غتشوفنا كنسول واش غتدخل ولا لا، واش نقطعوا. امال فين حد شوفي قطعتين خطات لواحدة ونص. حنا كنا شاكين لابليكاسيون تبلوكات، واش فهمتي؟ لابليكاسيون تبلوكات وبقات كتسجل لا دوغي ديال لا سيونس. عرفتي شحال؟ tu vas pas croire 9 سوايع ونص. 9 سوايع ونص. علاش؟ حيت ما قدرتش انني نديبلوكيها، كتبلوكيها والو، سي بون بقات بلوكيه تما كاين، ما تقدرش كاع. أستاذ ماشي مشكل، بعد كنتمنى ما الساعة. تعاودش. داكشي اللي فيه ماشي مشكل. دونك نتمنى ان شاء الله هذا المشكل اليوم ما يشكل. داكا الوغ قلتو داك الطابلو مفتوح ريتو كي داير. صيفطو أستاذ في الواتساب أحسن. اوكي
هاد المشكل انت مادموزيل خاصو هذا استن دوكيومون ياك هو دوكيومون اكسل ما يقدرش يتفتح عندك انت في البيسي ولا في التليفون ياك علاش يخدم على ليكس على الميكروسوفت ديال 2020 فهمتي يعني دابا مثلا الواحد كتلقى عنده في البيسي نتاعو 2007 ولا 2003 ولا 2010 واش فهمتيني ولا كاع المزيان كتلقى عنده 2016 داكا انا هذا خدمو ب 2020 يعني 2020 في البيسي ولا في التليفون ما يمكنش تقرا فهمتي كيفاش هذا لو بروبليم اللي كاين دونك الشباب تشكروا على الله ياك شباب شكرا على الله سير أستاذ. Ok. Alors donc, je vais partager avec vous l'écran وغتقولوا لي ولا لا ولا ما كانش كيبان وما سمعتش ولا شي حاجه صوني عليا في التليفون صوني عليا باش نبدا تقول لي شنو نعم صافي تهنيت يا أستاذ غسل. الله قصة الطابلو شي يبان دابا في هاد اللحظة طابلو باين ضر دابا باين الطابلو طابلو كيبان مزيان. الله يسخر الله يسخر هكا الوغ مي قبل ما نشوفو الطابلو غادي نشوفو لو موديول تو دابا Alors, je vais partager avec vous votre document. Voilà, un document là. Donc, bismillah, tchoukloulah. Alors, avant qu'on va commencer avec le tableau, on va faire une petite visite là, le polycouple, le module, d'accord. Et pour qu'on va lier, pour qu'on va faire en liaison entre la partie qui est dans le module et la partie qu'on va voir avec le petit Logitech, bien sûr, tu as un petit logiciel sous forme de l'Excel, d'accord. Une plateforme, la base de données, extrêmement logiciel, d'accord. Alors, bien sûr, avant la dernière science, qu'on a fait une vraie science, les quand même le début de la d'accord, c'était la science où on a parlé à la carte de fidélité, de la RAM, sur le Safarfly, programme de Safarfly, de la compagnie aérienne Royal Air Maroc, société, la discussion était bien, c'était bien passé. Bien sûr, sur YouTube. Alors, on a voulu parler là, l'évaluation des ventes, évaluer les ventes, on a évalué le chiffre de l'affaire, on a calculé le chiffre de l'affaire, et une fois que nous calculer le chiffre de l'affaire, ça veut dire quoi? Ça devient la vente. Ça devient la vente. Pour avoir un chiffre d'affaires, il faut vendre. Et pour vendre, il faut des techniques de marketing. Et pour faire les techniques de marketing, il faut avoir un produit. Et pour avoir un produit, il faut faire une étude de marché. D'accord? Donc, et pour faire l'étude de marché, il faut avoir l'idée. Presque la première année.
année, le module de métier formation, soit tu vas travailler dans une agence de voyage, là tu vas faire une entreprise, tu vas faire l'autoposition, tu vas faire quelque chose pour toi. Donc, tu as une étude de marché, bon, voilà ce que ça veut dire quoi l'étude de marché, comment on va faire questionnaire, comment on va faire ci. Pour la deuxième année, c'est l'action commerciale, l'animation commerciale, jusqu'à la vente, pour la conception de la produit touristique, jusqu'à la vente de produits touristiques, jusqu'à la des informations qu'on a commencé déjà de la première année et module après module qui est avec le chiffre de l'affaire. Donc le chiffre de l'affaire, calcul le chiffre de l'affaire, donc avant qu'on va l'entamer, on va jouer un petit peu en arrière. Un petit peu en arrière, on va parler là, le fichier client, le tableau donc le fichier client, que je vais faire quoi? Ou je vais faire le suivi commercial, d'accord? Donc, et bien sûr calculer le chiffre de l'affaire. Alors, donc, le tableau là, comme j'ai dit, on va savoir trois éléments de la partie qui fait le module, fait le tableau. Donc, je vais partager avec vous, bien sûr, le tableau, d'accord? Et j'espère bien, parce que la dernière fois, ça veut dire que تكونوا حلتوا au moins على أي حاجة كنت قلتها bien sûr, d'accord. Alors, bien sûr, comme ça va nous aider. Donc, parce que, alors, ما كنتش كتشوفوا, d'accord. Les informations, elle est là, d'abord, عليكم مأموريا, bien sûr. Alors, mademoiselle, monsieur, bien sûr, comme on a dit, la séance dernière, il y avait un problème de la connexion. Il y avait un problème de la connexion. Et ce problème-là, donc ça nous a causé un grand problème pour la séance. Anas? Oui, Anas, كنسمعوكش مزيان. إلياس قلت لك ما كنسمعوكش مزيان دابا. D'accord, دابا مزيان. كتقطع Donc j'espère bien. مزيان ce que tu as fait, Elias, c'est très bien. Donc comme ça, باش نعرفوا راسنا من رجلينا. Donc alors j'ai essayé de changer la position. Donc j'ai dit Elias كتبان عندي هنايا بان la qualité ديال الريزو est mauvaise, d'accord. Donc نحاول اننا نجاوبوا مع la situation. Parfait. Alors, revenons عندنا, نرجعوا عندنا هنايا. Donc شنو قلنا عندنا un petit logitech اللي هو sous forme une base de données, le logiciel ديال l'Excel, d'accord. هاد الباز دو دوني هذه la base نتاعها تباز على quoi, على la réservation, وعلى le suivi ديال الكليون et le suivi ديال les ventes بطبيعة الحال, d'accord. Donc عندنا هنايا donc هاد البروغرام هذا سميتو chambre d'hôtel, و c'est un exemple ديال logiciel de réservation. Comme vous savez très bien بأن كي عندنا في les hôtels انك غتخدم على des logiciels ديال la réservation, donc ça coûte cher انك tu vas réserver, tu vas acheter un logiciel pour un système pour qu'il va faire la réservation, les complète, donc ça coûte des centaines de milliers de dirhams, مئات الآلاف الدراهم, ربما الملايين, d'accord.
Donc c'est quelque chose de c'est trop cher. Donc pour un hôtel, d'accord, pour un tout petit hôtel de 15, 20 chambres, tel 30 chambres, d'accord, il peut travailler avec le document bien sûr, Inch'Allah. Pourquoi? Parce que ça ne nécessite pas une grande connaissance. Ça ne nécessite pas une grande connaissance. Connaissance, ça veut dire les grandes connaissances, l'outil informatique, d'accord? C'est quelque chose de très simple, avec un peu d'attention. On a comment on va essayer de travailler. Mais j'ai dit, ماشي هذا هو لو ستاندار، ماشي هذا هو اللي خصكم تقراو في الموديول تاعكم، d'accord? Mais ولا تقراو في la formation تاعكم. Mais j'ai dit c'est juste un petit exemple pour que vous allez avoir une idée de comment ça marche pour faire une réservation dans un hôtel, et bien sûr comment on va faire le suivi du client, et bien sûr comment on va fidéliser avec le client, ainsi de suite, les parties, les chemins bien avant. D'accord? Alors, donc, on va voir le petit programme là. Donc, donc on va voir la partie liée qui est bien sûr, d'accord. On cherche que la partie بوحدها. Donc, comme vous voyez donc شنو عندنا هنايا donc أول حاجة عندنا les jours donc 24, 25, 26 et ainsi de suite, d'accord. Donc les jours les mois, عندنا هنايا les mois شمن شهر، d'accord. عندنا هنايا juin 2020، عندنا هنا juillet 2020. ممكن اننا حنايا نقصوا نوصلوا نديروا الميم افريل ولا ماي، ما كاينش مشكل. دونك كلشي حنا اللي كنتحكموا فيه بيان سور عندنا. دونك حنا رجعنا للمواد افريل اللي هو المواد فاش كاينين دابا، d'accord. هنا عندنا 1 2 3 4 5 jusque يعني 30 jours ولا 31 jours ديال لو موا. عندنا ici في لو طابلو بيان سور شنو عندنا la définition ديال هذه الروبريك. عندنا النيميرو دو شامبر، comme vous voyez AB1 AB2 AB3 AB1 حتى AB9 هي من بعد NB1 NB1 حتى NB6 بطبيعة الحال. دونك هادو هما لي شومبر اللي عندنا في التوتال العدد ديال لي شومبر on a 15 chambres bien sûr. دونك في هاد لي شومبر هادو عندنا هنايا، داكور، اللي الاسماء نتاعهم بيان سور ولا لي نيميرو نتاعهم كيختلف، داكور. comme on a expliqué avant ولا كون كونيسي كما كتعرفوا لي شومبر كنقولوا 201 ولا 102 103 110 315 430 560، داكور. دونك هكا كنديروا الارقام ديال لي شومبر نورمالمون في دي زوتيل، داكور. اي كومون سا مارش علاش كيدار بحال هكاك. دونك علاش كيدار بحال هكذاك داك لو في ديال انه غنديروا 101 ولا 102 ولا 103 ولا 204 ولا 305 ولا 406. بوركوا؟ باسكو نورمالمون كنقولوا 400 et pas forcément بان لا شومبر فيها 400 شومبر او لا 706. l'hôtel il a pas 706 chambres, non, c'est juste le chiffre ديال لي سونتين رقم المئة هو تنحددو به. هذاك الرقم نتاع المئات هو تنحددو به لو نيفو ديال مثلا تنقولوا 101 يعني ايطاج 1 شومبر 1، تنقولوا 210 يعني ايطاج 2 la chambre 10. Donc, le 315, l'étage 3, troisième étage, la chambre 15. Donc, la différence. Mais par contre, un exemple, bon, j'ai dit que AB1, NB1, أرقام تلاحوا رموز تلاحوا،
غتقول لي واش شكون اللي كاين البلوس باش كيخدموا الناس واش ب 101 ولا 200 ولا اب 1 غنقول لك شوف شاف سكي في سي با دو بروبليم درنا هذا الشيء هنايا درنا هاد اب 1 ان بي 1 نقدروا نديروا عندنا هنايا وكذلك جو سي با كوا جي ما عندناش مشكل نبدلو كيما بغينا تفهمنا مي سي جوست كيلكو شوز اي حاجه درتيها خاص يكون عندها ان سونس. شنو ان سونس؟ معنى وتكون مقبوله وتكون باينه وتكون باينه بيان سور. سا فو دير كوا؟ سا فو دير بحال تقول لي انا اب 1 نقول لك دي انا البلوك البلوك هي شومبر بي 1 سي بون. شنو درت لنا هنايا؟ حددت لك شنو معناتها مي لو نيميرو ولا لي كود سي با ان بروبليم. حنا غير باش نشرحوهم كاين باش نبينو بان كاين بوسيبيتي با فورسيمون اننا نلقاو غير لي شيفر مي نقدروا نلقاو دي لتر اي دي شيفر. داكوغ عندنا هنايا تيب دو شومبر دونك نوت شومبر تيب دو شومبر. دونك شنو عندنا هنايا؟ عندنا شومبر توين شومبر تريبل شومبر دوبل شومبر توين دوبل. دونك الا جينا نشوفوا عندنا هاد الناس هادو هنايا في هاد لوطيل هذا دونك كومبيان دو شومبر عندهم؟ قلنا كاين عندنا اللي هي شحال 15 شومبر. عندنا 15 شومبر. الوغ مي كي سون لي تيب دو شومبر اللي كاين عند هاد الناس هادو؟ كاين عندهم 3 تيب دو شومبر بليتو هي 2 تيب مي ا 3 تيب. دونك كاين عندنا شومبر توين شومبر تريبل et chambre double. Chambre double, dièlèche, donc un lit pour 2 places. Chambre double, un lit pour 2 places. Ça veut dire quoi? Pour 2 personnes. Pour deux personnes. Ici, il y a une chambre triple. Donc 2 lits, 2 places. Un lit, 1 place. Donc triple, 2 lits, 2 places. Un lit, 1 place. Donc ça veut dire quoi? Cette chambre là triple. Maintenant ici chambre twin, 2 lits, 2 places. 2 lits, 2 places. Ça veut dire quoi? Ça veut dire quoi chambre twin? Chambre twin, il y a une chambre double. Il y a une chambre double. Hein? Mais la différence entre chambre twin et chambre double, c'est quoi? Donc, chambre double, c'était un grand lit. Un grand lit. Il y a 2 places. Chambre twin, il y a 2 lits séparés. Il y a 2 personnes. Donc, il va dormir une place. Le lit, il y a chambre twin. Ou la chambre double, 2 lits séparés, bien sûr. Donc, les différents types de chambres, bien sûr. Donc, les prix, voilà comme vous voyez. 120, 280, 125, 120, 50, 120, 80, ainsi de suite. D'accord? Donc, l'atmina بطبيعة الحال اللي مديرين هنايا مديرين الأثمنة اللي هي au hasard. D'accord? Mais ما شغلكش. تقول لي أستاذ أنا علاش هنايا توين avec 120 ici twin avec 125 وهنا twin avec 50 نقول لك ديالها peut-être هذه جات في واحد لونغل في شوكه او لا هذه لا سوبرفيسي المساحه تاعها اللي هي واحد 15 متر مربع وهذه عندنا فيها واحد 25 متر مربع متر كاري. D'accord? Mais les prénoms, c'est pas important, mais c'est juste à titre d'exemple. À titre d'exemple. Donc voilà, حتى هما العدد ديال عندنا هنايا كومونا ديال لو بري ديال النويتي. هنا الديسكريبتيف نتاع التيب ديال دو شومبر. هنا النومبر دو بلاص اللي ممكن انهم يدخلوا عندنا في واحد لا شومبر بيان سور. دونك سو سون توجور كو دي زيكزامبل بطبيعه الحال. اوكي دونك هذه لا بارتي ديال لا ديفينيسيون ديال هاد التيب دو شومبر اي لي زانفورماسيون على لي شومبر وعلى العدد ديال لي بيرسون بطبيعه الحال. دونك هادي اون فا باسي عند لا بارتي اللي هي الفوق. داكور دونك شرحنا تحتانيه كوم جي دي يعني من هنايا تقريبا فما تحت. داكور maintenant on va expliquer ce qui est en haut. Ce qui est en haut.
D'accord? Donc, ce qui est en haut, vous voyez ici, on a des chiffres. D'accord? On a des chiffres. Et il y a ici, c'est le taux de remplissage, nombre de chambres disponibles, nombre maximal de personnes disponibles. Donc, taux de remplissage, ça veut dire quoi? Il faut que le taux, le taux, ça veut dire quoi? Un pourcentage. Le taux, c'est un pourcentage. Salam alaikum. Le taux, c'est quoi? في المية. 10%, 15%, 20% et ainsi de suite. Donc, on a dit combien on a de chambres? On a 15 chambres. Vous l'avez vu ici, je pense, d'accord? On a la sommation, donc, et ça nous donnait 15 chambres, d'accord? Je vous nombre de chambres disponibles. Nombre de chambres disponibles, voilà, c'est 15. On a 15 chambres, bien sûr. D'accord? Donc, ces 15 chambres, les 15 chambres, donc ils peuvent accueillir les places. Donc, ils peuvent accueillir 41 personnes. Combien il y a les personnes, nombre de places, les places disponibles. Donc, il y a 41, bien sûr. Donc, il y a 15 chambres et 41. On va savoir le taux de remplissage. عندنا واحد العلاقه. دونك اشنو هي العلاقه اللي كتكون عندنا باش يكون عندنا Non, c'est pas ديال الموديول ديال autre chose. Ok. Alors, la page vierge. Voilà, celle-là. Alors, pourquoi on va calculer taux taux occupation. Donc, on va calculer le taux d'occupation. D'accord? Donc, qu'est-ce qu'on fait? Je vais calculer le taux d'occupation. Qu'est-ce pourquoi? Qu'est-ce le nombre de chambres louées divisé à la total des chambres disponibles. شباب تبين معايا مزيان ياك؟ تبين معاك اصلا. الله يسخر اسيدي. الوغ جي دي عندك اننا حنايا اون فا كالكولي واحد طو دوكيباسيون. دونك اش كنديرو واحد العلاقه. دونك هاد العلاقه شنو كتقول لك؟ هاد العلاقه هادي كتقول لك ديسيدي لو طو دوكيباسيون ايغال nombre de chambres louées. Une chambre, normalement, c'est un d'accord, un nom pluriel, ok? Donc, nombre de chambres louées à la chambre disponible. Ça va parce que je suis sur donc, j'y vais. Alors, le nombre de chambres louées, là, le nombre de chambres louées disponibles. Ça veut dire quoi, chambre louée? Chambre qu'on a réservée. Les chambres qu'on a vendues. D'accord? Donc, إما كنسميوها les chambres louées, كريناهم, حجزناهم, بعناهم, d'accord? Ou les chambres vendues,
مقسوم على التوتال ديال لي شومبر ديسپونيبل او لا لي شومبر نون فوندو. راه نفس العلاقه حتى الا لقيتوها في بلاصه واحده اخرى بطريقه واحده اخرى راه ما كاينش فيها اشكال، راه اس دو سيم. داكوغ. دونك شنو كتقول لا دوزيام؟ نفس نكتبوا عندنا هنايا باش تعقلوا عليها. اوكي لي شومبر فوندو مالهم مقسوم على دي شومبر اللي هما مالهم نو فوندو، كلهم كيعنيو نفس الحاجه. دونك اش كنديروا بهذا هنايا؟ كنشدو كنحسبوا لو طو ديال لوكيباسيون. وشنو لو طو ديال لوكيباسيون؟ لو طو ديال لوكيباسيون دونك لو طو قلنا هو ان تو ان بورسونتاج، نسبه الملء. داكوغ. نسبه الملء الضد نتاعها داكوغ. هاد النسبه ديال الملء لو كونترير نتاعها شنو هي؟ اوكي دونك هو لو طو. دونك الا كانت عندنا لوكيباسيون هي الماء، دونك عندنا هنايا الضد نتاعها هو لو طو دو ديسپونيبيليتي. دونك الضد نتاع اوكيبي هي ديسپونيبل. داكوغ. دونك اش كنديروا عندنا العلاقه اللي عندنا هنايا؟ شوف بالعكس. Ça veut dire, regardez avec moi, donc nombre de chambres, nombre de chambres lyoma disponibles, مقسوم على total des chambres lyoma louées. Nombre des chambres lyoma disponibles مقسوم على اش؟ على توتال دي شومبر اللي هما loués. اوكي او لا ناخذوا هذه الحاله الثانيه. او لا لي شومبر اللي هما نون فوندو مقسوم على كوا؟ على لي شومبر اللي هما فوندو. شباب واضحه هادشي ياك؟ واضحه. اوكي نعطي واحد بتي اكزومبل. عندنا ان بتي اكزومبل. دونك ان اوتيل عنده 100 شامبر. Donc un hôtel de 100 chambres. فهاد l'hôtel de 100 chambres دونك شنو لقينا حنا عندنا؟ دونك شنو لقينا عندنا؟ عندنا مثلا اسيدي واحد 45 chambres louées. Maintenant 15 chambres réservées. On a 40 chambres, les IH disponibles. On a 40 chambres, les IH disponibles. Donc, il est donc il est donc voilà, ça c'est un hôtel. L'hôtel, il est comme ça. Donc la capacité d'accueil de l'hôtel donc va de la forme هذه. Donc comme vous voyez avec moi, donc شنو كاين فيها عندنا l'hôtel donc c'est 100 chambres.
هاد 100 شومبر هادي مقسمه بهاد الطريقه كون vous voyez هنايا bien sûr. Donc هادشي اللي شفنا عندنا هنايا les applications on va essayer de les appliquer, d'accord. Donc عندنا hôtel possède 100 chambres. À 100 chambres, عندنا 45 chambres اللي هي louées, 15 chambres réservées et 40 chambres اللي هي disponibles. Donc on va calculer maintenant on va calculer le taux d'occupation. Le taux ديال l'occupation. ياك إلياس تبدا معايا كسي إلياس. Ouais, نجيب. Ok. Alors, tu as غتجاوب دابا على ce qu'on va dire. Ok. أيه. De 100 chambres. عندنا فيه 45 chambres اللي هي louées, 15 chambres اللي هي réservées et 40 chambres اللي هي disponibles. Donc تعطينا هنايا 10 غتعطينا هنايا 9 زائد 1 غتعطينا 100 شومبر. الا جبنا هذوك غتعطينا التوتال هذا تاع 100 شومبر. Maintenant on veut calculer le taux d'occupation. On va calculer le taux d'occupation. اشنو تيقول لنا le taux d'occupation? Le taux d'occupation شنو هو le nombre de chambres louées divisé على le total de chambres اللي هما disponibles. على Les chambres disponibles. Donc غادي نديرو 45 على 40. نعم. Donc غادي نديرو 45 على 40 disponible. 45 على 40. D'accord, c'est dit. Donc 45 على 40. Donc شحال غتساوي لينا؟ Donc je vais essayer de faire avec calculatrice, mais c'est pas un problème. Donc قلنا لي chiffre اللي عطانا الاخ الياس c'est quoi? Donc عندنا 45 divisé à la 40. 45 كنديفيزي على 40. d'accord. شحال عطاتنا 100 fois. كتشوفوا معايا ليكرون ياك الشباب؟ كالكولاتريس كتشوفها حتى هي؟ وي غتعطيك 1.125. 1.125. 125. Ça veut dire شنو هاد 1.125 هو عبارة عن اش؟ taux d'occupation. Ok. Alors, mademoiselle, monsieur, donc عندنا une fois تنقولوا عندنا un taux. donc شنو تنديرو؟ faut يكون عندنا un taux. شنو خصنا نديرو؟ donc automatiquement كنملتيبليو في اش؟ fois 100. on va multiplier fois 100. je vais multiplier كنضربو في 100. ياك السي الياس؟ كيكون بورسونتاج. شنو عندنا هنايا؟ عندنا هنايا بان عندنا ان طو لو طو ديسپونيبيليتي لو طو دوكيباسيون. دونك اون فوا تيكون عندنا لو طو كيس كون فا فير؟ دائما كنحاولوا اننا اون فا ملتيبليي فوا 100. واضحه العلاقه دابا؟ غتعطينا 1.25. Donc, si on va le multiplier fois 100, réatteint combien? Réatteint 112,5%. Yaka Elias. Alors, عندنا le taux, خصنا في المية. Le taux, c'est toujours, on va multiplier, bien sûr. Donc, alors, c'est quoi le chiffre à 112,5%. اللي هو اش اللي هو التوتال او لا somme العمليه ولا l'opération ولا الريزولتا
ديال 45 على 40 ديال 45 على 40. الوغ هنايا واش حنايا معمرين لوطيل؟ اسكو حنا معمرين لوطيل ولا لا؟ لا لا معمر. علاش معمرين؟ عندنا غير 15 لي ريزيرفي. لا معمرين عندنا 15 مالو 112% معمرين مزيان. اوكي الوغ سمعنا عاوتاني دابا اعطيكم اوتر شوز. انا اكسبري زدتكم هاد ريزيرفي هنايا داكا. الوغ اين فوا تكون عندنا سوا ديسپونيبل سوا ريزيرفي ياك اش كتعتبر لينا هي؟ كتعتبر لينا هي ديسپونيبل، كتعتبر لينا اش ريزيرفي ديسپونيبل. اش كنقصدوا بها حنايا؟ كنقصدوا بها ديسپونيبل. بوركوا؟ باسكو الياس اناس مادموزيل مسيو تقدر تريزيرفي نتايا واحد فيكم يريزيرفي اون شومبر ولكن ما جاش. واش انا بعتها؟ نو انا جي ريزيرفي. الوغ وقتاش انايا je vais dire que j'ai réservé la pardon j'ai loué une fois غتكون عندي انا هنايا لا ريزيرفاسيون بلس اش. داكور دونك نزيدو عندنا هنايا باش عقلوا حتى هي عليها ان شاء الله. داكور نقسموها. دونك الوغ chambre pour que ça va être une chambre louée خصها تكون اش؟ خصها تكون chambre اللي هي réservée زائد la confirmation. Chambre réservée زائد quoi؟ زائد la confirmation. Donc, s'il vous plaît, donc on a une chambre louée. باش تكون عندي انايا une chambre louée شنو خاصها تكون؟ خاصها تكون ديجا هي اصلا une chambre réservée ياك plus quoi؟ plus la confirmation. و une fois tu vas confirmer تخلص ليا. ça veut dire quoi la confirmation? ça veut dire quoi la confirmation? c'est le paiement quoi? c'est le خلصتي ليا لا شومبر، خلصتي ليا لا شومبر صافي انا كريت الشومبر صافي سي بون ميمكنش نرجع. مي سي تو فا ريزيرفي كاينه لا بوسيبيليتي كو موا او لو كليون il va revenir على لا ريزيرفاسيون تاعو. غادي ترجع على لا ريزيرفاسيون تاعو بيان سور. ياك واضحه هذه الشباب؟ واضح. اوكي الحمد لله. الوغ الياس دونك بمعنى اش؟ بمعنى حنا قسمنا هنا 45 شومبر على اش؟ على 40 شومبر. وحنا قلنا عندنا سوا ريزيرفي ولا ديسپونيبل اللي هي بمثابه اش؟ بمثابه واش دي شومبر اللي هما ديسپونيبل. جو في فو دير كومون باش اننا غادي نحيدوا هذا البروبليم هذا. غتريزيرفي عندي ان مسيو. السلام عليكم. وعليكم السلام. انا جو في اون شومبر. واخا سيدي جي في لا ريزيرفاسيون وقتاش غادي تجي؟ غنجي في لا فان دو موا. داكور après quelques jours عيطوا لي دي بيرسون، عيط لي ان جروب. السلام عليكم. وعليكم السلام. فوزيت لوطيل اي فوالا حنا بغينا دي شومبر باردون بغينا دي شومبر. وقتاش؟ في لا فان دو موا. نتوما شحال من حنا بغينا نكريو لوطيل كله سي بوسيبل الماكسيموم دي شومبر. داكور دونك دابا كاين عندنا دو ريزيرفاسيون اللي هما كونتراديكتوار اللي غيتلاقاو ليا في نفس الوقت على واحد لا شومبر. واحد كرا لي قبل، واحد لا ريزيرفي افون، واحد لا ريزيرفي ماتنون. داكور غنقول لك مسيو اسمح لي عافاك واحد الدقيقه نعاود نعيط عليك. غادي نعيط على داك لو مسيو اللي كيما ريزيرفي قبل، اللي كيما ريزيرفي هو الاول. نقول ليه مسيو vous avez une après-midi ولا une journée ولا jusqu'à la fin de la journée pour que vous allez نساو كيفاش نجي باش توصلوا داكشي اللي دخل عليا. الحمد لله الله يبارك فيك. جربوا علينا الكونيكسيون. الباب ما محلولاش. الباب ما محلولاش. بقيت ندرز مع برا.
داكشي اللي كندير مع الموجودين هنا باش ندوز كنت الامور عندنا كلشي مزيان الحمد لله على سلامتك ما كاينش لا شرب انت ايوا انا نحضر الصيف مزيان معمر شوف ايه خذ راحتك ما مشكل ارتاح مع راسك خذ راحتك Alors, je suis désolé, Shabab. Alors, j'ai dit, quelqu'un il m'a réservé, il a appelé pour faire la réservation de la chambre. Quelqu'un qui m'a appelé pour réserver tout l'hôtel. Et ben, je vais dire Anaya. عيط على هذاك السيد اللي بغى une chambre. D'accord? نقول له monsieur, vous avez jusqu'à la fin de la journée. Monsieur, vous avez 24 heures. Monsieur, vous avez 48 heures. Soit vous allez confirmer la réservation, ou la réservation elle va être annulée. Donc, parce que je vais garantir les chambres que je vais les vendre, est-ce que vous êtes prêt pour confirmer le paiement? D'accord? Et je vais insister sur le total. Mais quelle est l'avance, le pourcentage, les arbres, non, monsieur, le total. Pourquoi? Parce que les autres personnes qui vont louer tout l'hôtel. Qui paye mon total, je vais garantir le client il va venir. S'il n'est pas venu, ce n'est pas un problème. Je ne c'est pas un problème. Mais au moins, le client il va payer la totalité. Dans ma tête, le client il va venir. Une garantie pour le parce qu'on va chercher plus, d'accord? Bien sûr. Alors, il y a une chambre louée, mais il y a une chambre disponible. Mais il y a une chambre réservée. Et une chambre réservée, bien sûr, il y a une chambre disponible. Donc, Elias, alors, les personnes qui m'ont donné à l'opération de l'Kharjoulia, pardon? أستاذ يقدروا مثلا يعطونا ريزيرفي في هذا وما يعطونا ديسبونيبل نقدروا نخدموا بها. اوكي هذا تو لي بوسيبيتي اللي كاينين داكور. الوغ واسمعي ليا غادي نجيو نشوفوا العلاقه ياك عندنا شنو عندنا هنايا تو دوكيباسيون نومبر دو شامبر فوندو. انا شفتكم انا قلت لكم نعاود نعطيكم الحاجه الثانيه باش تلقى بوسيبيليتي نومبر دو شامبر فوندو. Ça veut dire quoi vendu? La vente, mais quand tu coules la vente, c'est que tu coules le paiement. C'est que tu coules le paiement. Tu coules la facturation, que tu coules le contrat, que tu mets le contrat, que tu la facturation et la facture. Mais de la facture que j'ai l'encaissement, on a fait la vente. يعني chambre vendue, chambre non vendue. حدا مخلصها وحدا ما مخلصاش. اللي مخلصها بان تبعت اللي ما مخلصاش ou toujours disponible ou là il est disponible ou là il est réservé ومازال بعد مازال باقي غادي نشوفوا il est bloqué ou là on a réservé عند le personnel ou là il est hors service. كاين beaucoup de les autres types de les chambres qu'on va voir bien sûr avec le temps باذن الله. D'accord. Mais alors لحد الان هنايا alors la chambre اللي هي réservée qui est égale اللي هي chambre disponible. Donc une fois on va la confirmer غتولي chambre louée. غير تكونفيرما بالفلوس تخلص غتولي chambre louée. داكوغ. شوفي هذه غير مثلا ربما تكون راكم عشتوا في الحياه اليوميه نتاعكم كان عنده ان ميزون شي واحد عنده واحد الدار جا عنده واحد السيد قال لي نشوف الدار ما نشوف الدار هي راه غادي ريزيرفي راه غادي نرى ان شاء الله غنجي ندخل نسكن. مشى داك السيد جا عند كيلكان دوطخ قال لي راه غادي نرى سميتو راه غادي شي واحد نجي نسكن هنا عندك يقول لي اهدى عليا راه كاين واحد عطاني الكلمه اسمع الكلمه نتاعك يقول لي اهدى عليا راه عطاني شي واحد الكلمه خليه حتى نشوف واش بغا يجي ولا باش يجي. غير كتخرج كيعيط عليه تيقول لي شوف شنو كاين وشنو كاين واش بغيتي تجي بسم الله طلع عربون دخل تسكن ما بغيتيش قول لي الله يعاونك الله يعاونك. Alors c'est la même chose. Donc هذيك la chambre la première fois elle est pas louée ما تكراش à 100%. Elle a juste réservé. يلا دوزنا الهضره بيناتنا هضرنا
Mais est-ce que c'est sérieux la réservation? Alors la réservation c'est pas encore sérieux. Donc alors Elias, comme j'ai dit, les gens qui ont donné la qalloula ou la amaliya loula, donc il a dit selon avant l'explication que j'ai expliquée, c'est correct. يعني كان عندنا 45 chambres اللي هي louées قسمنا على 40 chambres اللي disponibles. Mais après l'explication شنو يولي عندنا هنايا؟ دونك غتبقى عندنا لي chambres louées اللي هي 45. دونك غتولي عندنا هنايا 40 plus اش 40 plus 40 plus 15. 40 plus 15. D'accord? Donc يعني شنو نتاعش؟ دونك 40 ديال دي chambres اللي هما disponibles et 15 ديال الشغل اللي هما ريزيرفي. دونك كتعطينا كومبيان؟ كتعطينا 55. دونك غتولي عندنا العمليه هي بما يلي، غتولي عندنا 45 45 ديفيزي على 55. دونك غنديروا لوبيراسيون انا غادي نعاودها هنايا باش نشوفوا لي شيفر. ايه تفضل. ايه ليش كي داخله الماتريكول PF, FP, formateur permanent, FV, formateur vacataire. Après, comment ça marche. Alors, je suis désolé, Shabab, j'étais en train de parler avec monsieur Mustafa, d'accord, qui a un petit problème. Alors, on va continuer اللي قلنا عندنا هنايا. Donc قلنا نخليو العمليه الاولى كما هي باش نشوفوا لا ديفيرونس entre les deux, d'accord. نشوفوا la différence entre les deux opérations pour qu'on va comprendre. Donc شكون فيكم دار l'opération؟ تعطي 81.81%. 81.81%. لا هي ما عطاتش 81، عطاتك 0.818. عطاتني 0.818. اوكي دونك ملتيبلي فوا 100 غتعطينا هنايا 81.18%. لا 81.81 41. زي 81%. اوكي 80. بس سي با ان بروبليم، سي با ان بروبليم. ياسي الوغ بون حنا بغينا نشوفوا ليكزومبل كومون سا مارش باش نتعلموا به. الوغ عندنا لابيراسيون الاولى اللي قلنا فيها اللي بين عندنا لي شومبر ديسبون، عندنا لي شومبر اللي نقسم على لي شومبر ديسبونيبل، عطاتنا اي شيفر اللي هو اش اللي هو 112. كيفاش 112 كومون سا فا ايتر لو 112. دونك هو الماكسيموم اللي عندنا، الماكسيموم اللي خصو عندنا شحال هي 100%. لوطيل كومبلي يفو لوطيل كومبلي شحال كتكون عندنا النسبه نتاعو؟ 100%. 100%. 100%. دونك الوغ لحد الان عندنا هنايا
Donc, je dis combien? 45 les chambres louées. 45 les chambres louées, d'accord? نقسم على اش 55 اللي هي الشومبر اللي هي ديسپونيبل. داكور اوكي. شنو بان لكم عندنا هنايا 81.81. دونك باش خصها توصل ليا 100%، شنو خاصكو عندنا هنايا باش تكون عندنا 100%؟ شنو خاصكو عندنا 55 divisé à la 55 1 égale 1 multiplié fois 100 شحال غتعطينا 100%. ياك الشباب؟ اوكي. أعطيكم une autre opération. Ok. Donc maintenant les chambres disponibles dans l'hôtel égale H chambre louée زائد chambre réservée زائد chambre اللي هي H اللي هي dispo. Donc les chambres disponibles dans l'hôtel. Les chambres disponibles dans l'hôtel égale chambre louée plus chambre réservée plus chambre disponible. Chambre disponible. À chaque chambre disponible, il y a la disponibilité. ما كنقصدوش بها هنايا عندنا الشومبر اللي هو فيد. الشومبر اللي هي فيد نو كنقصدو بها لا كاباسيتي داكوي. لا كاباسيتي ديال اش؟ ديال لاكوي. الوغ لا كاباسيتي داكوي ديال لوطيل هي شحال؟ شحال عندنا من شومبر دون لوطيل؟ عندنا 100 شومبر. 100. عندنا 100 شومبر. داكور؟ Non, 100 chambres. Donc, yes, là, quelqu'un parmi vous. Donc, on les gens pour l'alaqa. Donc, le taux d'occupation, c'est nombre de chambres louées. مقسوم على total. Elias, total de quoi? Du chambre Léoma? Disponible. Alors, l'eau plutôt 45, nous à la 40. C'est l'opération. Voilà. Alors, nous avons le mot disponible, mais nous avons ok? Donc, j'aurais expliqué. Il y a une chambre réservée, il y a une chambre disponible, et là, ça se il y a confirmé, c'est maintenant une chambre louée. D'accord? Maintenant, nous rejoignons à la carte d'origine. Taux d'occupation égale le nombre des chambres louées. Tous les chambres louées. مقسومة على quoi? على quoi? Donc, إلا كنا حيدنا هاد لو مو توتال. إلا حيدنا لو مو توتال شنو غتولي عندنا؟ مقسومة على دي شومبر ديسپونيبل. يبقى هي هادي. أولا هي هادي. ولكن التوتال فيه شومبر لوي وشومبر ريزيرفي وشومبر ديسپونيبل. Voilà. Donc, total des chambres disponibles dans l'hôtel. Les chambres disponibles dans l'hôtel, chambre louée,
زائد chambre réservée زائد les chambres اللي هما disponibles زائد les chambres اللي هما bloquées زائد بمعنى كنقصد بها la capacité d'accueil. وشنو لا كاباسيتي داكوي؟ هي الطاقه الاستيعابيه ديال العدد ديال لي شومبر. اوكي نعاودو نديرو لوبيراسيون نشوفوا هاد المره شحال غتعطينا ان شاء الله ونشوفوا الارقام كيفاش غيتختلفوا كيفاش يتبدلوا لي شونجمون تاع هاد لي شيفر دو كومون اي فون اتر. اوكي دونك شنو عندنا الوغ لي شومبر اللي هما ديسپونيبل. فازي كيكان دوطخ نشوف شكون كاين عندنا هنايا. اوكي زينب يلا سير زينب عطينا لا ريبونس. زيد معنا ولا مع الاخرين؟ بشرى كاينه؟ معك أستاذ معك. يلا زين عطيني ولا بشرى يلا عطيني العمليه شنو كاين في التوتال. التليفون شنو السؤال الصح؟ دونك الوغ حنا شرحنا دابا قلنا بان لي شومبر ديسپونيبل شنو هما. دونك هما لي شومبر ديسپونيبل دون لوتيل سو سون لي شومبر لوي بلوس لي شومبر ريزيرفي بلوس لي شومبر اللي هما اللي هما ديسپونيبل. دونك قلنا بان هاد العمليات بجوج اللي درنا باش اننا نتعلموا منه دونك اي سون انكوريكت. دونك شنو هي العلاقه اللي غنديروا دابا باش تعطينا العمليه الصحيحه؟ كاينين لوبيراسيون اكزاكت اللي غنديروا pour qu'on va calculer le taux d'occupation. مع العلم ان le taux d'occupation هو النومبر دو شومبر لوي العدد ديال لي شومبر لوي مقسوم على التوتال دي شومبر ديسپونيبل. دونك شنو هي العمل اللي غنديروا عندنا هنايا؟ العمليه 45 على 40 45 لا على 40 على 40 هادي شومبر حنا قلنا هادي بان راه خطا تجاوزناها حيت قلتي انت درتيها 45 45 شومبر لوي مقسوم على شومبر ديسپونيبل ياك. شرحنا قلنا شومبر ديسپونيبل كتبنا العمليه باش نبينوا الخطا من بعد. شرحنا العمليه وقلنا ديرها شومبر ديسپونيبل راه ماشي هي لي شومبر الخاويين راه حتى الشومبر ريزيرفي راه هي اصلا تمدب انها خاويه مازال ما وصلش الكيلو راه هي ديسپونيبل وزدنا 15 على 45 على 40 15 على 40 عطاتنا 55 وعطاتنا يعني ان لي شومبر ديسپونيبل كيساوي شومبر ريزيرفي بلس شومبر ديسپونيبل وقسمنا 45 هي هادي على 55 التوتال نتاع هادي زائد هادي عطاتنا يعني دابا الصوت يعني لي شومبر ديسپونيبل هي دوك لي شومبر ديسپونيبل زائد الريزيرفي. non donc les chambres disponibles dans l'hôtel il y a chambre louée plus chambre réservée plus chambre liée disponible ou là بمعنى آخر les chambres disponibles dans l'hôtel هي la capacité d'accueil. حيت شوف شنو عندنا العلاقة عندنا هنايا total d'occupation taux d'occupation égale chambre louée divisé sur le total des chambres disponibles. Total des chambres اللي هما disponibles. Donc شكون هو التوتال دي شومبر ديسپونيبل؟ دونك عندنا 45 تولي عندنايا 50 تولي عندنا 60 تولي عندنا 100 ها هما لي شومبر ديسپونيبل دون لوطيل اللي هي 100 داكور. دونك اش كنديرو حنا لوبيراسيون كنديرو 45 ديفيزي سور 100 45 ديفيزي سور 100 فوالا شنو غتعطينا. دونك العمليه دونك الياس شنو عطاتنا العمليه ما حسبتيهاش؟ كاستاذ 45% عطاتينا 45%. الله يرحم لك الوالدين. مي قبل 45% شنو عطاتنا؟ نديرو العمليه باش تبان لكم باش نحترموا شويه لا بروسيدور. دونك مقسوم على 100 عطاتنا 0,45 oui exact 0,45 donc multiplié fois 100 غتعطينا 45%. oui غير استاذ علاش جمعت حتى لي شومبر لوي هذا راهو ما هي العلاقه اللي كتبت النظر هي
شنو العلاقه؟ علاش قسمتي على 100 100 راه جامعه لوي وديسبونيبل وريزيرف. ها هي لالا لي شومبر ديسپونيبل دون لوتيل ايغال شومبر لوي بلوس شومبر ريزيرفي بلوس شومبر اللي هما ديسپونيبل. دونك شومبر ديسپونيبل كيجمعين هادو ثلاثه بيهم اي سون هادو ثلاثه بيهم فوالا اي سون لا شومبر لوي ريزيرفي اي ديسپونيبل. داكور غير ايكوت موا لوجيكمون بينك وبين دماغك بحال تنقولوا ودي سيدي انا عندي 45 شومبر اللي هي مكريه وعندي 40 شومبر اللي هما خاويين. بحال نجي نقول لك ودي انا شنو هو الطو دوكيباسيون تاعك؟ تقول لي 112 شونس، تجبد عليا 112 شونس، مع العلم ان لا كاباسيتي داكوي اللي خاصها تكون ماكسيموم شنو هي؟ ان هوتيل كومبلي سا في دير كوا؟ il va afficher 100% ولا لا؟ لوطيل il بلوكي لوطيل. الوغ الا كنا حنايا بعنا 100 شومبر، الا عندنا حنا اصلا 100 شومبر وبعنا 100 شومبر غتكون عندنا 100%. ها هي نديروها دابا. دونك شحال عندنا من شومبر اللي بعنا ونا فوندو 100 شومبر. اوكي شحال من شومبر عندنا دون لوطيل؟ عندنا 100 شومبر. دونك هادي ديفيزي على هادي هي شنو خصنا من بعد ملتيبلي فوا 100 ايكال اش؟ ها هي 100%. ها هي شتيها ça veut dire quoi؟ لان حنا الماكسيموم اللي يكون عندنا دون لا شومبر ماكسيموم دون لوطيل ديال التو دوكيباسيون هي غتكون عندنا 100%. تكون عندنا 100%. on peut pas faire plus. d'accord on peut pas faire plus. ok mais كاينه لا بوسيبيليتي كون va faire plus. d'accord كاينه لا بوسيبيليتي مي الا كانوا لي كليون اللي كيزون ريزيرفي ils sont كومبليت ما نقص منهم حتى واحد راه سي با ان بروبليم. مستحيل نبيعوا 100 شومبر 100 كليون كنحققوا ان شيفر دافير اللي هو اكثر من 100%. mais on peut vendre une chambre 2 fois ou la 3 fois ou là on peut vendre واحد 10 ديال لي شومبر 2 fois. ما غاديش يولي ندير انايا 100%، تولي ندير بلوس كو 100%. ياك جيسبر بيان كتفهموا واش كنجي اكسبليك ماتنون. انا عندي 100 شومبر بعتها كلها، بعت 100 شومبر، عندي 100 وبعت 100 غنولي ندير 100%. بايماجينا عندي 100 شومبر وبعت العدد ديال لي شومبر اللي بعت انا 102 شومبر 102 شومبر. داك 102 شومبر منين جبت انا 102 وانا اصلا عندي غير 100 وبعت 102؟ سي تو سامبلومون واحد 2 شومبر بعت انا 2 فوا. كي درتي بعتيهم 2 فوا كومون سا؟ سي تو سامبلومون جا واحد الكليون قال لك اسيدي هو كان بغى يخرج غدا وخرج اليوم وخلص ليا غدا. واحد الكليون ما كانش اصلا كاين جا سولني وبعت لي انا داك لا شومبر. داك لا شومبر شحال مره بعتها؟ 2 فوا. تفهمنا؟ دونك هنا كاينه الامكانيه اننا نقولوا 105 ولا 110 ولا 112. داكا مي الا كانت عندنا حنايا 100 شومبر وقسمنا 45 على 40 وعطاتنا 102 لوجيكمون عمليه خطا. عندنا الحاله الثانيه دونك 45 على 55 عطاتنا 82%. يعني شحال بقى لنا باش نوصلوا ل 100%؟ شحال بقى لنا؟ يعني هنا في هذه الحاله هذه غادي نجيو نشدوا لوبيراسيون وغنديروا 55 مقسومه على 55 مضروبه في 100. شحال غتعطينا؟ تعطينا 100%. تعطينا 100%. داكا تعطينا 100%. Et est-ce que 100% c'est quelque chose qui est logique? Non. Pourquoi? Parce que حنا ما عندناش 55% شو maintenant 100%. Donc l'opération qui est très exacte شنو هي؟ Il y a 45 chambres va y allouer divisé sur 100
est-ce ne sont chambres disponibles dans l'hôtel? D'accord? Ok. Qui va changer le lien? Aïe, 45 loués. Pour que vous allez comprendre. Donc là, 100 chambres de l'hôtel. 100 chambres. Les aslan qui l'hôtel, bien sûr. C'est clair, Hachada? كلير واضح أستاذ. واضح. دونك هاد لو دوكيمون راه نصيفطو لكم. داكا نصيفطو لكم باش يبقى عندكم بيان سور. اوكي دونك نرجعوا عندنا عند لو طابلو الاخر. داكا دابا هادشي كاع كامل بوتي بلا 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 بليو. وي كاين شي سؤال؟ الحمد لله كله. دونك هادشي كاع كامل باش نشرحوا شكون هو الطو دو رومبليساج ولا الطو دو ديسبونيبيليتي. داكوغ مع العلم انني هنايا انا شنو شرحت هنايا مازال ما شرحتش اوترو دوكيمون لا باردون اوترو بارتي. شنو هي لا بارتي هادي؟ طو دو ديسبونيبيليتي. طو دو ديسبونيبيليتي ماشي مشكل. On va le faire après, Inch'Allah. Ce n'est pas un problème, mais on a encore le temps pour faire Ramadan كله بإذن الله. Alors, نرجع عندنا. Donc, عندنا 15 chambres, عندنا 41 personnes. D'accord? On va faire un exemple, une simulation, pardon, des simulations de réservation. D'accord? Mais on va voir. Donc, comme vous voyez ici, je suis en train de donc, année ديال planning les 2020. عندنا mois تاع planning le mois اللي هو avril. d'accord. عندنا ici quitter راك تشوفوها راه سي fuchsia un peu rougeissante تقريبا. donc عندنا هنايا quitter. عندنا هنايا سي sauvegarder. ici لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إنا لله وإنا إليه راجعون. تقطع. وي البحر كنبغيو نبداو نكسبليكيو هاد الطابلو هذا كيوقع المشكل. أستاذ سجل فيديو صيفطوا لينا بلا هاد الابليكاسيون. لا حول ولا قوة إلا بالله. غادي نحولوا نرجعوا 2003 ولا 2007 ونصيفطوا لكم. مي بون دونك كيتي كتكون كدير واحد لوبيراسيون كتكيتيها بلا ما كتونجستري. كدير سوفغاردي هي اونجستري ولكن بلا ما كتكيتي. يعني الا كيتيتي ما كتسوفغارديش ولا سوفغارديتي داكو راك مازال ما كتكونش كيتي كتبقى بحال لا سيسيون تاعك. كيتي افيك سوفغارد صافي دير كوا بان راك غتخرج من لا سيسيون غتخرج غتسد لابليكاسيون كلها غتسدها اي مونطون تو فا سوفغاردي اي اوبيراسيون درتيها. داكوغ دونك هادي كنديرو حنا مازال خدامين فيها. داكوغ اي حاجه كنديروها كنسوفغارديوها باش ما تقطعش الضوء وتمسح لينا او لا يوقع لنا بروبليم. داكوغ باش على الاقل تكون عندنا لا باز دوني. هنا كيتي صافي ساليت. هنا هي كيتي افيك سوفغاردي. كيتي افيك سوفغاردي لوبجيكتيف نتاع شنو هو؟ ويلا نسيتي شي حاجه تبقى سوفغاردي باش ما تخبش عليها وبغيتي تسد اللهم كدير كيتي افيك سوفغاردي باش كلشي كيتونجسترا بيان سور. داكوغ donc on va venir ici pour faire quoi? Pour faire l'exemple de la réservation pour que vous allez avoir une idée générale. Bien sûr, l'application de la chambre d'hôtel. Alors, mademoiselle, monsieur, donc je le dis, on a réservation d'un séjour, on a disponibilité à la date du, d'accord? On a un nombre de séjours en cours de paiement. D'accord? Aujourd'hui. Ok? Donc, regarde aujourd'hui comment elle est. Elle est en rose.
on va voir aujourd'hui. Je vais cliquer là aujourd'hui. Je n'entends maintenant. Voilà. Sur l'écran de la tchèque, il y avait un changement dans l'écran. C'était quoi le changement? قبيله كان عندنا غير le mois avril ولا عندنا افريل مع ماي قبل كان ما كانوش عندي هاد اس 16 اس 17 ولاو عندي قبل كانت عندي لو 25 هنايا في لا فان دابا ولات لو 25 اللي هي رجعت دونك اون فوا جي كليكي على اوجوردي شنو وقع رجعت الامور دونك هاد اوجوردي باش يعرفها دونك اوجوردي il est en liaison directement مع la date اللي كاين عندنا في البي سي automatique c'est quelque chose اللي هو automatique bien sûr ok donc alors aujourd'hui ديك اس ديال شو استاذ ديال سيجور نعم ديك اس 16 17 ميرسي بوكو اس كنخدموا بها السيمانه دابا حنا حاليا كنعيشوا السيمانه 17 2020 صافي دونك الوغ سيمين الموا دو جونفي دونك شهر 1 شهر 2 شهر 3 شهر 4 دونك كل شهر شحال فيه عندنا فيه 4 ديال لو سيمين ياك دونك دابا حنا في الموا 5 في الموا اش اللي هو 5 دونك عندنا تقريبا دابا حنا كاينين في الموا 4 باردون حنا كاينين في الموا 4 دابا حنا وصلنا لا سيمين 17 اوكي الوغ اون فا ريفونير عندنا هنايا دونك اوجوردي حنا بغينا نشوفوا لي ديسبونيبيليتي à la date du نكليكيو هنايا فوالا شفتوا نخرج اوكي نعاود جو في كليكي ici عطاتني اش عطاتني كالوندريي عطاتني واحد لو كالوندريي داكا هاد الكالوندريي انا بغيت نشوف لي ديسبونيبيليتي الامكانيات هادي شومبر خصي سون فيد ولا سون اوكوبي فواحد لا دات اكس شوفوا فواحد لا دات اللي هو اكس داكا دونك شنو غندير دابا با اكزومبل حنا اسيدي بغينا اون فا جو سي با كوا اون فا ريزيرفي لو 30 le 30 avril. Donc j'ai cliqué ici le 30 avril. Vous voyez, cliquez هنايا عطاتني 30 avril. Ou là مثلا le 29 هي تبدلات il s'est changé 30 avril. Je vais cliquer. Oups. شنو اللي عندنا هنايا؟ شفتوا لا كولور ياك؟ لا كولور جون ما كانش. دونك سي بوكلي حاولوا تلاحظوا مزيان سميتو داكا. Donc, je vais répéter. Donc, le 30, disponibilité. Donc, là, c'est-à-dire, le jaune. Ça veut dire quoi? Alors, elle est automatiquement inclue une chambre disponible. Chambre qui est disponible, je vais le jaune. Chambre خاوية كتعطيني jaune. فهمنا chambre خاويه disponible vide كتعطيني لا كولور جون دونك اليوم في لو 30 مثلا في لو 30 اللي هو افريل افريل ها لو 30 ما عنديش شي شومبر عامره باش عرفناها باسكو عندنا لا كولور جون هما لا كولور جون ici في لي شومبر اي ici داكور دونك انا بغيت انا واش غير الجون اللي كاين نو كاين عندنا جون كاين عندنا روج كاين عندنا اوتر كولور داكور on va les voir bien sûr. On va faire une réservation pour qu'on va comprendre, bien sûr. Donc, après qu'on a expliqué de Naya, donc maintenant on va faire la réservation d'un séjour. On clique. Voilà ce qu'il me donne. Je clique ici, réservation d'un séjour. Je suis Atana, bon voilà, fiche de réservation. C'est quoi ça? C'est une fiche de réservation. A dit une fiche de réservation, bien sûr. Une fiche de... Ok. Avant qu'on va expliquer une fiche de réservation, déjà on va donner un nom, la partie a dit, d'accord? Donc c'est quoi ce tableau? C'est un planning de réservation, ou le planning d'occupation, ou le planning de disponibilité. وهادو كاملين عندنا اش؟ عندنا نفس المعنى. Planning d'occupation, planning de réservation, planning de disponibilité. تختلف التسمية
ولكن واحده. تقول لي استاذ علاش عندنا لا ريزيرفاسيون راه ماشي ديسبونيبيليتي ماشي اوكيباسيون؟ نقول باسكو في هذا البلانين هذا الطابلو اللي كنشوفوه عندنا هنايا فوالا ديسبونيبيليتي فوالا لوكيباسيون فوالا لا ريزيرفاسيون فوالا ديسبونيبيليتي. تبعي معايا ياك 15 و 41 فوالا لوكيباسيون et voilà la réservation. Alors il y a un tableau مجموعة فيه les trois choses en même temps. تقول لي استاذ وإلا بغيت ندير كل حاجة بوحدها نقول لك سهلة غنحيدو هاد لابارتي هادي الفوق غتبقى عندنا اللي كتسمى ديال الريزيرفاسيون غنعودو نديرو حنا العمليات غتولي عندنا ديال ديسبونيبيليتي اي غنديرو ان اوتر طابلو تاع ديال لو رومبليساج ديال لوكيباسيون. مي حنا هنايا كيس كنا في on a mélangé les trois tableaux dans un seul tableau, bien sûr. Donc, on va venir ici, maintenant, réservation d'un séjour. Donc, il faut que je clique ici, je vais quoi? Une fiche de réservation. Donc, à la fiche de réservation, bien sûr, comme vous voyez, je peux la faire bouger comme je veux, ici, d'accord? Et comme j'ai dit, c'est juste un exemple. Pour qu'on va comprendre comment on fait le suivi du client et comment on va fidéliser les clients et comment on va réserver un hôtel et comment on va calculer un chiffre d'affaires. Il y a beaucoup de choses qu'on peut faire ici. Mais il y a des logiciels qui peuvent faire le pointage de la porte de service. يعني الشخص غيدخل لابورت دو سيرفيس غيبواتي من داك الموظف اللي اقل موظف عندنا في لوطيل عندنا حتى هذا لوجيسيال يقدر يدير لو طرافاي تاع لو بلو سامبل امبلويي جوسكو حتى لعند واش حنا رابحين ولا خاسرين. يعني حتى عند الكونطابيليتي عند لا ريزيرفاسيون عند لا جيستيون كوميرسيال عند لو سويفي دي كليون عند الفيديليزاسيون دو كليون عند حنا عندنا ان بوتي كيلكو شوز اللي ممكن نخدموا عليه. هاد لا فيش دو ريزيرفاسيون كوم فو فويي دونك اول حاجه دونك فوالا دونك ممكن تقسم عندنا 3 بارتي 3 كولون d'accord. Il y a 3 il y a plus c'est 4 plutôt. Donc les informations sur la réservation, informations sur le paiement, informations sur le locataire et observation bien sûr. Donc information sur réservation, il y a date d'arrivée, heure d'arrivée, date de nombre de nuitées, date de départ, nombre de personnes, et les personnes régionnelles. Après, s'il va venir l'information là, le paiement, d'accord? Et après là les informations là. Alors, le client, bien sûr. Donc, pour qu'on va écrire quelque chose ici, qu'est-ce qu'on fait? Que je vais donner le commande de la CID 31, les rois calendrier. Je refais calendrier. Maintenant, le client va jouer le 31. Marhaba 31. Je suis marié. لا مازال مرحبا بالخلاف. Donc 31 le 30 غادي يجيو عندنا الكليون هذو مرحبا بهم d'accord. Donc je clique OK. Donc خرجت لي directement la date. Donc je revois. Donc درنا le 30 voilà le 30 avril et 34 غادي خرجت عندنا directement. Heure ديال l'arrivée donc bien sûr c'est midi 12 نختاروا la date اللي هي exactement d'accord. Donc نرجعوا لعند السيدة كنسمعك يا أستاذ. عقلت بحال سولت شحال بغيتي دوزي عندنا قلتي لي 10 أيام عقلت. دابا واش كتشوفوا شنو كتشوفوا دابا؟ واش كتشوفوا الطابلو ولا كتشوفوا واحد الفيش كنعمرها؟ لا كتبان لنا الفيش اللي كتعمر. استاذ شايفين الطابلو؟ كتبان لنا الفيش ياك؟ كتبان لنا الفيش. ايوا الحمد لله ايوا الحمد باين لي لله. الطابلو. نعم انا استاذ باين لي لا الطابلو. لا فيش ما كتبانش لكم. هاي ظهرت يا سلات تبان تكاتب داك يلا. الوغ دونك غادي نعاودو نرجعوا للاخت السيده ذاك النهار اللي كانت كتلوح مسكينه في الايام بقات 10 ايام عندنا وما كانتش كتشوف والو اش كنديروا داكا. دونك غنرجعوا دابا لعندنا ونطلبوا منها نقول لها شحال بغيتي دوزي عندنا عافاك لالا. دابا حنا كنعمروا لها ريزيرفاسيون ديالك السيده
وي أستاذ. شحال بغيتي دوزي عندنا؟ 11 أيام أخرى. 10 ايام اخرى خيار جلال. اوكي بسم الله. هي دي جور. الوغ نومبر دو نويتي عطاتنا 10 جور اوتوماتيكمون. اوكي اسكو فو فوايي شنو عطاتنا هنايا؟ لو 10 واش عمرنا؟ نو عطينا لنا 10 جور عطاتنا لو 10 عمرنا لا دات داريفي والنومبر دو نوي هي اوتوماتيكمون عطاتنا لنا اش عطاتنا هنايا لو 10. Et comme vous voyez ici, vous avez remarqué شنو عندنا؟ عندنا des cases en blanc et des cases en gris. Des cases en blanc et des cases en gris. En gris, on ne peut pas changer. Qui change automatique. En blanc, bien sûr. Ok? Donc, le nombre d'adultes, si vous avez واحد جوج ديال الناس. جوج ديال الناس. D'accord. كاين des enfants ولا لا؟ لا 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 sans enfant. Sans enfant, d'accord. Alors, عمرنا les informations تاع la personne. Ok? Donc, شنو غنديرو هنايا؟ غادي نجيو نشوفو دونك شومبر اش من تيب دو شومبر غنعطيوك نشوفو هنا في الطابلو توجور نون نيميرو دو شومبر. كاين عندنا هنايا تيب دو شومبر كاين عندنا توين تريبل دوبل توين ديبل توين دوبل. داكار؟ دونك هنايا شنو غنديرو هنايا؟ دونك اوتوماتيكمون دو بيرسون غنختارو الشومبر اللي هي دوبل. داكور؟ مع العلم ممكن نختارو شومبر توين. D'accord? Donc, on va choisir maintenant AB1, chambre liée twin. Là, on cherche chambre double liée arkhas واحد شوية. D'accord? Donc, AB3. AB3. Oups. شنو عطاتنا؟ في البلاصة directement. Clique AB3. Il y avait quoi? Un changement de la couleur, la comptabilité. La compatibilité. La compatibilité est quelque chose qui est compatible. Moula'ana, la disponibilité. Hop, je vais directement chambre liée à ce disponible. Attention, les bleu vert. La chambre liée bleu vert disponible. Hop, parce que j'ai le gris. Je dis directement chambre liée double. Vraiment, AB3, voilà. AB3 ici. Attention, et chambre double. Ok. Ici, j'ai pas même pas fait 80. شنو عطاتني هنايا؟ فوالا ها بي هي شومبر دوبل 80 عطاتني 80 اورو ديراكتومون. دونك يعني كاين عندنا دي شون ولا كاين عندنا دي كاز اللي كون فا اجوتي هنايا فيهم دي شوز وكاين دي شوز كي سو كالكول ديراكتومون. اوبس مازال ما شفتو كاع والو كاع. دونك عندنا هنايا 80 80 مالها؟ دونك مضروبه في 10 ايام شحال غتعطينا؟ 80 ملتيبلي فوا 10 غتعطينا 800. ها هي 800 total à payer. Information sur le paiement, c'est total à payer les y a 800 euros. Reste à payer 800. خلصتوا يا مازال؟ Non. مازال ما خلصتوش. مازال ما خلصتوش. السيدة غديري شي فيرسمون، غديري شي افونس. قد نخليها لين نجي لوطيل مثلا. ولكن انا ما ندير فيك الثقة باش نريزيرفي ليك. عطيني واخا على الاقل ليا شي حاجه. حتى شي 100 درهم. راه شحال 100 درهم؟ راه 800 اورو هذيك. 100 اورو مال 100 درهم. حتى شي 10 اورو. 10 اورو. واخا لا حنا شنو نديرو كان واحد 100 اورو. اوكي يلا سير فوالا 100 اورو. اوكي 100 اورو. دونك اش عطينا هنا 100 شحال ولات عندنا هنايا؟ ولات عندنا هنايا 700. يعني ça veut dire quoi? 800 moins 100 égale 700. واش خلصتي لا سيتوياسيون تاعك؟ واش خلصتي لو توتال؟ نو مازال التوتال نو. ايماجين حنا نديرو واحد لوبيراسيون ونديرو فيغ 800 شنو غيولي عندنا؟ اي با وي تشونجات الحال سي اوتوماتيك. دونك نمشيو عندنا هنايا نو برينو تاع الكليون سيده لاكسابي. الا خطأت في شي حاجه ما تديش عليا. داكور هاي كنكتب بالزربه. لا عادي ام تونسي مثلا. كود بوستال 73000 لا فيل دو داخلا نيميرو دو تليفون 0666. داكور الادريس ايميل لاكسابي بوان
Attends. Donc, sali.11@gmail.com. Ok. Amarna. Soudain, Amarna. Les informations de locataire. C'est qui est le locataire? Le locataire, c'est le client. Quoi? Le client, bien sûr. تبعني اجي ندير هنا شنو تبقى قايته تما كاين اجي نمشيو لوبسيرفاسيون شنو بغيتي على السيده يعني لي بريستاسيون اللي بغيتي شنو بغيتي شي حاجه شنو اوبسيرفاسيون كفر فور كوفر فور فوالا ميرسي بوكو زيد شنو اخر بونسيون كومبلي زيد شنو اخر تنس chaque jour. Vue mer, chambre vue mer. Ok, chambre vue mer. Ok, vue mer. Zi. C'est bon? Hey. Alors, ce qu'on fait ici, c'est la réservation. Ok? Valider ou là, annuler. Si je vais être fait annuler, que j'ai fait va être annulé. Si je vais faire valider, je peux passer à autre partie. L'IA, on va pas valider. On va attendre la validation. D'accord? Oups. شنو لا شدنا هنايا هاد الخط ما كانش خطر في الاول ياك il est pas vert maintenant il est vert اوكي واخا نعاودو وقتاش غتجي السيده اش من نهار لو 30 regarde لو 30 وإلا كتلاحظوا معايا مزيان la couleur elle n'est pas خضراء ici ça veut dire quoi غادي تجي à midi النص بيض النص خضر ميدي نهار 30 في شهر 4 غادي تجي اميدي دوز وقتاش غتمشي المده ديال 10 ايام وقتاش غتمشي نهار لو 10 خصها تخرج باش من ساعه لو 10 غدوز الليله ديال لو 9 وغتمشي بحالتها الصباح ديال لو 10 il va quitter la chambre واضحه هادي اوكي نرجعوا للريزيرفاسيون اوبس كليكيتي ياك شنو عطاتني شنو هادشي اوكي عطيت كليكيت هنا فوق منا شنو عطاتنا واحد لا ريزيرفاسيون ديال الكليون في الاول on a rempli une fiche de réservation maintenant on a la réservation ديال الكليون هذه هي اللي غنصيفطو للكليون هذه هي اللي غادي نصيفطو للكليون نيميرو دو شومبر غيجي AB3 هايدي نيميرو دو شومبر AB3 شكون عندنا لكسافي السيده arrivé dans le 34 2020 à midi pour 10 nuits bah voilà كلشي ما شاء الله date prévue ديال départ prévu dans l'arrivée départ le 10 ما شاء الله combien de personnes deux adultes et la location est intégralement payée يعني الكليون مخلصه 100% ما شاء الله لو تليفون اكس واي الايميل هو اللي بغينا نتصلوا به لادريس حيت داخله تبارك الله شنو بغينا حنا دو بلوس دونك يعني انت الكليون ولا الكليون تاع السيده دونك بالنسبه لك انتيا هنا تاكدتي بان لا ريزيرفاسيون تاعك تشوفيها قدامك طافي لا ريزيرفاسيون et en plus voilà la facture numéro la facture اللي هي numéro chambre hôtel 0011 علاش 11 سي تو سامبلومون باسكو حنا مريزيرفي للحضر 10 الناس قبل منك انت هي لا 11 هي ال 11 بيان سور داكور تي ال 11 الوغ شنو عندنا هنايا شنو تسمى عندنا هادي سي هادي هي لا
réservation اللي غنصيفط انا لعند الكليون bien sûr là donc on veut modifier si on veut modifier كنكليكو على modification bien sûr حنا رجعنا الفيش دو ريزيرفاسيون تاعنا بطبيعه الحال اوكي دونك شنو درنا هذه c'est la réservation il est en verte parce que ok خلينا نبدا je vais expliquer ok ah oui j'ai oublié قبيله داك l'observation اللي درنا ها هي هذه ما وريتها لكمش d'accord voilà réservation l'observation coffre-fort pension complet tennis chaque jour vue main et ainsi de suite راه ممكن حتى هي اننا نزيدوها بطبيعه الحال bien sûr on va faire maintenant on va passer à autre chose on va faire قبل ما نديرو une nouvelle réservation d'accord qu'est-ce qu'on va faire donc on va venir عندنا هنايا d'accord عندنا هنا فاش كنديرو لا réservation عندنا هنايا bon de réservation vous allez voir avec moi quoi عندنا des informations numéro de facture numéro de chambre numéro type de chambre prix de nuitée, date d'arrivée, nombre de nuitées, départ, arrivée, nombre d'adultes, nombre d'enfants. يعني داك الشيء كاع كامل اللي شفنا tout à l'heure هاو مازال كنشوفوه دابا ياك قبيله شفنا او نيفو ديال الطابلو ديال انفيش باردون ديال انفيش مثلا كيفاش كنشوفوا او نيفو تاع ان طابلو ولا لا دونك شنو قلنا بلا السيده قلنا لا عطينا النيميرو ديال لا فاكتور النيميرو دو فاكتور فين راه هو تاتا واحد جوج أول 11 أوبس ونفس النيميرو ديال اللي عطينا قبيله 00011 باش نتأكدوا حنايا اون فابوار دونك on va y aller ما شاء الله فين وصلنا ما شاء الله نو نتاع الكليون هو النو نتاع الكليون السيده فين كتسكن ام تونسي فين البلاصه كاين عندها الكود بوستال هو كتسكن في الداخله النيميرو التليفون تاعها هي ها الايميل تاعها ها توتال ابي شحال خصها تخلص لينا السيده 800 اورو افونس اللي خلصت لينا افونس 100% ما شاء الله عليها السيده دايره لاباس غيست ابي واش مازال كتسالوا ليها شي حاجه كتسالوا ليها والو وي اسكي لابي وي او نو وي لي كومونتير شنو بغات كوفر فور بونسيون كومبليت تينيس اي انسي دو سويت تبي معنا ياك دونك شنو هو هذا الطابلو الثاني سي كوا عقلتو راه حنا شفناه قبل صوبناه سور بلاص سمح لي نعرف دونك صوبناه سور بلاص في ليكسيل كتبنا السميه لا فاكتور هادي لا غولونس وقتاش نعيط عليك درنا دون اون اوتر سيونس ماتنو فوالا كومون سا مارشي كشوز اللي كيتمشى اوتوماتيك كيتمشى حاجه اللي هي اوتوماتيك كنجي انا في لا ريزيرفاسيون تاعي اوتوماتيكمون كيجي عندي ديريكتوم من هنايا لاش الفيش دو سويفي ديال الكليون فيش دو سويفي ديال لو كليون كيمشي ديريكتومون لتما كاين بيان سور دونك بحال كيمشي ديريكتومون لتما كاين كيسهل عليا المأموريه ماشي انا جو في رومبليغ ايسي je vais remplir la fiche de réservation je vais remplir ici ça va être difficile c'est pas difficile mais ça va être compliqué c'est perdre du temps donc شنو درنا حنايا درنا une liaison en relation entre le classeur entre le fichier اللي كاين عندنا هنايا entre table 1 et table 2 ومن بعد غنشوفوا التابلو 3 ان شاء الله اللي هو ديال لا فاكتور داكور والتابلو 4 اللي هو ديال ان شاء الله ديال ستاتيستيك باش يبقى يعطينا الطو باش يبقى يعطينا وقتاش رابحين وقتاش خاصنا نديرو شي خطه فيه اي انسي دو سويت دونك سي جوست ان بوتي اكزومبل بطبيعه الحال دونك جوسكيسي الشباب كاين شي كيستيون نو انا واضح انت واضح les autres personnes il y a question
واضحة السي. هو خيار بكم تبارك الله. الوغ غادي ندير واحد ليكزومبل بالزربه. داكا ندير واحد ليكزومبل بالزربه ديال الريزيرفاسيون. دابا شوف دابا داكشي اللي خاصكم تعرفوا le plus important on a vu. Plus important on a vu. OK, donc je vais refaire une autre réservation. D'accord. هاد الريزيرفاسيون اللي غنديرو حتى هي بيان سور اللي هي مزروبه. OK, on va dire faire à 6 heures du matin. Nombre de nuitées 6 nuits. OK, de un adulte. Numéro de chambre غادي نشوف لكم اسيدي triple اللي هي AP. Donc réservation نسميتو le prix de la nuitée à 200 1200. ما خلصت والو. شكون هاد السميه ديال هاد السيد هذا اكس واي زد كيسكن تما كاين سي با ان بروبليم. هي الكود بوستال لا فيل يو سي با ان بروبليم. تليفون 055555. الايميل ارobas gmail. باش تعطينا اكزاكتومون ان بو شنو بغيت جو فو سي اي كوا سا ايسي اي سا اي ابخي سا. هادشي كاع كله بغيتو. اوكي جو في فاليدي. اوبس جو في فاليدي. الوغ دونك لوبجيكتيف باش نبين لكم بان راه كاين عندنا دي شوز. الوغ شوفوا عندنا لا ريزيرفاسيون درنا هي هادي. ريزيرفاسيون الاولى هي دي. الدوزيام ريزيرفاسيون هي دي. الاولى قلنا في شومبر اللي هي تريبل. الاولى قلنا في شومبر دوبل. ماتنون الشومبر اللي هو تريبل. داكوغ. تقول لي استاذ لا ريزيرفاسيون هاد لا ريزيرفاسيون استاذ بالخضر عندي بالحمر. بوركوا كيسكو vous avez remarqué si vous avez remarqué quelque chose ou pas. الاولى بالخضر الثانيه بالحمر. بوركوا باسكو في الاولى مادموزيل السيده دايره لاباس. السيده دايره لاباس شنو دارت. اوكي لي regarde avec moi. La location est intégralement payée. Modification. نجيو نشوفو. Alors, versement effectué 800 €. L'État payé, oui. Et fois تكون عندي أنا l'avance j'ai payé 100%. شنو غتكون عندي هنايا؟ غتكون عندي هنايا l'État oui وغتكون عندي la couleur verte. تكون عندي la couleur اللي هي verte. Une fois ما نخلص rien du tout, j'ai fait la réservation. D'accord? J'ai fait la réservation. الحالة الثانية. D'accord? Donc total à payer هو 1200. Est-ce que j'ai fait un versement? Non, c'est zéro. Automatiquement l'État, est-ce que c'est payé? Non, pas payé. شنو عطاتني أنا هنايا عطاتني bleu rouge bien sûr. تقول لي أستاذ راه لي كولور راه بارفوا يقدر يوقع بحال هكا يوقع بحال هكا. دونك سي با ان بروبليم. تبع معايا نرجعوا عندنا هنايا. دونك اون فا فوار لي دو فاكتور لي دو بيرسون اللي هما شكون اللي هما لا فاكتور 11 ولا فاكتور 12. فاكتور 11 تاع فاكتور 12 ديال كيلكو شوز. داكور غادي نجيو نشوفوا فوالا وقتاش غيدخل نهار لو 5 وقتاش غيمشي نهار الدوله ديال لو بيرسون. ها هي فوالا السيده ها فلان. دونك ها لي زانفورماسيون تاعهم 6 السيده 5 هو ايميل اروباس سير نتبع معايا. اوب السيده كانت عندها 800 توتال ديال 6 جور. توتال ا بايي في 6 جور 800 €. السيده كومبيان الى افونسي 800. reste à payer, voilà, c'est zéro. C'est bon? Si Daouda a 1200 € à payer, est-ce qu'elle a fait chez Avance, elle a payé quelque chose? Non, elle n'a rien payé. Elle reste à payer, c'est 1200 à y aller. Est-ce qu'elle a payé ou là, oui ou là, non? Non, elle n'a pas payé. Ça veut dire quoi? Là, كتبعوا معاك. راه ماشي غير في l'application كتبعوا معاك, mais bien sûr كتبعوا معاك autrement بطبيعة الحال. شباب est-ce que c'est clair? كلاغ. غنديروا اخر ريزيرفاسيون باش غنشوفوا
لي كولور اللي ممكن تعطينا ريزيرفاسيون اخرى. دونك هاد الريزيرفاسيون خصوص غنديروها نهار لو 5 غنديروها لو 5 هنايا. اوكي لو 5 هاد البلاصه ديالك كتشوفها معايا هنايا. اوكي الوغ date d'arrivée le 5 هي دي. اش مساج في arriver à 10h du matin. العدد ديال النوي 5 jours. النومبر ديال les personnes je vais faire 2 adultes un enfant. اوكي غنعطيك اشيدي اشنو شومبر عطينا هنايا لا بروميير. دونك عطينا شومبر اللي هي اب بي 2 ياك اب بي 2 اللي عطينا. الوغ خد اب بي 2 هادي غنشوف غنحاول نعطيها دابا. ريغاردي سي دونك AB 3. J'ai donné AB 3, le 5. Réservation les impossible. Pas assez de place. Donc, on a une réservation possible. Mais maintenant, on a une réservation les impossible. Pas assez de place. On a une chambre réservée. Une chambre réservée. AB 3. Voilà AB 3. هي شومبر دوبل هي فاش كاينه السيده. حنا بغينا ندخلوا في واحد الوقيته في وسط منها بغينا نجريو على السيده وندخلوا حنا هنايا في لو 5 هنايا. مي لو سيستيم عطانا ريزيرفاسيون اللي هي امبوسيبل بيان سور. وي كاين شي كيسيون الشباب والشابات؟ أستاذ بغيت نسول لا علاش لا ريزيرفاسيون عاد امبوسيبل بكم ريزيرفيتو ديك شومبر سابقها ولا علاش؟ هنايا عطاتني امبوسيبل باسكو ما يمكنش نعمر هنايا انا حاولت نريزيرفي في هاد لا شومبر هادي. هاد لا شومبر هادي اللي هي اب بي 3 ياك ها هي ديك الكماله نتاعها. السيده اللي ريزيرفي قبل غتدخل من هنا حتى لهنايا. حنا بغينا نريزيرفو لك انت الشعره هنايا في هاد لا شومبر. بغينا نريزيرفو لك هنايا. ما تصح ما ممكن في نفس الشومبر واش ممكن؟ لا ما يمكن. C'est pour cela que la réservation c'est impossible. Ok. Donc voilà le shabab. Donc la science. كيسمحوا لي بعدا كيسمحوا لي نشوف نتاكد مع كاين عندنا دابا لحد الان غير واحد لا كلاس اللي هي فيها الريزو. لي زوطخ كلاس ما فيهمش الريزو كاين بروبليم. داكور. أستاذ كنسمع والو هادشي تكوانسا. واش كونيكسيون عندك؟ باش كنسمعو. كونيكسيون عندك صافي دابا كنسمعوك مزيان. تقطعت كونيكسيون كتقطع كونيكسيون. شو ديزولي. الوغ عندنا مهدي ما كاينش. عندنا كوري ما كاينش. مهدي ما كاينش. كوري ما كاينش. حمزه ما كانش اليوم ياك.
واش هادشي السبب؟ واش غنبداو رمضان بهاد الافعال هادي ولا شنو؟ واستاذ كل واحد الظروف ديالو. والو الظروف ديالو. عرفنا شنو المشكل بالضبط، واش من الكونيكسيون ولا كله بحالو. الله يجازيك الله يجازيك لالا، ما شاء الله عليك، يعني محامية ديال الدفاع بامتياز. ماشي كندافع استاذ، حنا ما غنتحملوش مسؤوليتهم، راه كل واحد هو استاذ عارف المصلحه ديالو. بغيتي تقول خصك كتعطي، خصك توجدي عذر عند اخوانك المسلمين. لا انا ما ندافع على حتى شي، الواحد يتحمل مسؤوليته. داكور. اوكي يلا جو في فوار ماتنون. واش ممكن نساليو الحصه؟ دونك الى جاو سي بون سالينا الفيدا بصح ما جبتهاش. Alors, عندك سيدي مهدي مغيب كوري. نهيلة العلاوي. شكون اخر ما شفناش؟ واه زعما هذا كله نعاس ولا راه سي تخو؟ راه شنو ما تقولش. العلاوي حمزه النوري. دابا شكون اللي غادي يلعب لنا افون سونتر؟ شنو ما نقدرش. دونك الشباب رمضان مبارك سعيد، خليكم بالصحة والسلامة إن شاء الله وطول العمر. علينا وعليكم وعليكم. علينا علينا. بارك الله فيك. Donc je vais arrêter l'enregistrement.